جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس ڇپن ڀوڳ گهر ۾ ڪيئن ٺاهجي اهو به بنا ٿوم بصر جي اور گهٽ ۾ گهٽ ٽائيم لڳي ڪجهه ٽپس اور ٽرڪس سان مان توهان کي ٻڌائيندس ته گهٽ ٽائيم ۾ اسان ڇپن ڀوڳ گهر ۾ ڪيئن ٺاهيون. هيلو فرينڊس مين مسڪان آهوجا اور آپ ڪا سواگت هي ميري چينل هنر مسڪان ڪا پي آئيي ريسيپي بنانا اسٽارٽ ڪرتي هين. ڇپن ڀوڳ جي شروعات ڪنداس اسان مٺاين سان. مٺايون ٺاهڻيون آهن ته هڪ پين کڻنداس ان ۾ وجهنداس 2 ڪوپ کير، 1 ڪوپ کنڊ، 1 ڪوپ وجهنداس ان ۾ ملڪ پائوڊر. ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. ان کان پوء ان کي رکنداس گئس تي اور ان کي بوائل ڪنداسين. گڏ وجهنداسين ننڍا ڦوٽا. جيئن رٻڙي جي ڪنسسٽنسي اچي ويندي ته ان مان ٿورو سو اسان ڪڍي وٺنداسين. ان کان پوء ان کي چڱي طرح پڪائڻو آهي. ان مان ٺهندو مائو، هي گهاٽو ٿيندو ويندو. ڏسو هي گهاٽو ٿي ويو آهي. هاڻي ان کي ٽن حصن ۾ ورهائينداسين اسان. هاڻي هڪ حصي ۾ مان وڌو آهي ناريل چورو. 4 چمچن جي قريب ناريل چورو وجهڻو آهي. ٿورو سو گلابي ڪلر وجهنداسين اور ان کي چڱي طرح مڪس ڪنداسين. سو هي چڱي طرح مڪس ٿي ويو آهي. هن کي لاهي رکنداسين اسان. اور ٻه جيڪي پارٽس مان الڳ ڪري رکيا هئا، هڪ ۾ وجهنداسين ڪوڪو پائوڊر. ڪجهه ماڻهو ڪوڪو پائوڊر جو استعمال نه ڪندا آهن ته توهان ان جي جڳهه تي پلين ئي رکجو. 2-3 منٽ مڪس ڪري هن کي سجائينداسين. سو گئس بند ڪري ڇڏينداسين. هاڻي جيڪي اسان پهريون گلابي ٺاهيو هو، جنهن مان اسان ناريل جا لڏون ٺاهينداسين ته ننڍا ننڍا بال ٺاهي ان کي ناريل چوري ۾ ڊپ ڪرڻو آهي. اهو اسان جو ناريل جو لڏون ٺهي ويو. جيڪو ڪوڪو پائوڊر وارو مڪسچر ٺاهيوسين ان مان اسان ننڍيون چورس برفيون ٺاهينداسين. ان جي مٿان هڪ هڪ بادامي يا ڪاجو لڳائينداس. اور جيڪو پلين پارٽ رکيو هو ان مان اسان ٺاهينداسين اڇا مودڪ، ماوا مودڪ. ٿورا مودڪ ٺاهڻ کان پوء اڃا ٿورو پارٽ مان رکيو آهي جنهن مان اسان پراڳڙي ٺاهينداسين. ته هي ٽي مٺايون اسان جون ريڊي ٿي ويون آهن. اور هڪ شروع ۾ اسان رٻڙيء جي لاء ٿورو سو ڪڍي رکيوسين، ان ۾ ڊرائي فروٽ وجهنداس. هاڻي هڪ باؤل کڻنداس، ان ۾ وجهنداسين اسان ميدو. مان هتي 2 ڪوپ ميدو کنيو آهي. ان ۾ تيل وجهنداسين 4 کان 5 چمچا. چڱي طرح مڪس ڪري ان ۾ وجهنداسين پاڻي. اٽو ڳوهي ڪري ان کي هاڻي ٻن حصن ۾ ورهائينداسين. اهو اٽو ڦڪو آهي ته هڪ پارٽ ۾ وجهندم مان جيرو ۽ لوڻ. ان کي چڱي طرح مڪس ڪنداس. ٽائيم بچي ان جي ڪري مان هڪڙو ئي اٽو ڳوهيو آهي. هاڻي هڪڙو ڦڪو پارٽ آهي، جيڪو ڦڪي پارٽ مان ننڍيون ننڍيون چاڻيون ڪنداس. لڳ ڀڳ 14 چاڻيون ٺهنديون ان مان. ان مان ننڍا ننڍا سنها ڦلڪا بلڪل ويلڻا آهن، جيترو سنهو ويلي سگهيو. هاڻي هڪڙو ڦلڪو کڻنداس، ان تي لڳائينداس تيل. تيل لڳائڻ کان پوء ان جي مٿان وجهنداس اسان ميدو. مٿان هڪ ٻيو ڦلڪو رکنداسين. ائين 7 ليئر ٺاهينداسين. ڦلڪو، تيل، ميدو، واپس ڦلڪو. ائين ستن ستن جا مان 2 سيٽ ٺاهيا آهن. هڪ مان اسان ٺاهينداسين کاجا. کاجا هڪ سويٽ آهي اور ان سان گڏ هڪ سنڌي سويٽ ٺاهينداسين ٻي اسان پراڳڙي، جنهن مان کاجا ٺاهڻو آهي. ڏسو هن طرح رول ڪرڻو آهي هن کي. کاجا جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي، ان جو ويڊيو مان آلريڊي اپلوڊ ڪري چڪي آهيان. هن طرح هن کي چپڪائينداسين پاڻي لڳائي ڪري، جيئن ترڻ جي ٽائيم تي کلي نه. ٿورو سو رول ڪنداس. ان کان پوء هن کي پيسز ۾ اسان ڪٽ ڪنداسين. اڌ اڌ انچ جي گيپ تي اسان رولز ڪٽ ڪنداسين. اهي ٿورو سو پريس ڪري هي کاجا تيار ٿي ويا. هاڻي جيڪو اسان ٿورو سو ڦڪو مائو بچو هو ان ۾ مان ٿورو ڊرائي فروٽ وڌو آهي. ان کي مڪس ڪنداس اور اهو اسان پراڳڙيء لاء يوز ڪنداسين. ته جيڪي 7 ليئرن جو مان ٺاهيو ان کي 4 حصن ۾ ورهائڻو آهي اور هڪ هڪ پيس ۾ هن طرح سان مائي کي ڀرينداسين. چڱي طرح پيڪ ڪرڻو آهي جيئن ترڻ جي ٽائيم تي اهو کلي نه. اهي سڀ ريسپيز جيڪي آهن مان پنهنجي چينل تي وڌيون آهن، ضرور اتي چيڪ ڪجو. انهن سڀني کي هاڻي ترينداسين اسان. بلڪل ڌيري باهه تي ترڻو آهي، تيز باهه تي نه ترينداسين. اهي ٿڌا ڪرڻ لاء رکنداسين. تيستائين هڪ تار جي چاشني ٺاهينداسين. 2 ڪوپ کنڊ ۾ هڪ ڪوپ پاڻي وجهي ٽهڪائي ڪري هڪ تار جي چاشني ٺاهي ڪري ان کي يوز ڪرڻو آهي. ان ۾ پراڳڙي ۽ کاڄا کي ٻوڙينداس. ڏسو اسان جو هڪ مڪسچر ٺاهي ڪري ان مان اسان رٻڙي ٺاهيسين، ناريل جا لڏون ٺاهياسين، رسگلا، رس ملائي اور رس ملائي ڪيڪ اهي ٽئي جيڪي آهن مان هڪ ئي ويڊيو ۾ وڌا آهن جنهن جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي. ان کان پوء چاڪليٽ برفي، ملائي پيڙا، کاجا، مٺيون شيون ٿي ويون. هاڻي اسان ٺاهينداسين نمڪين شيون. اچو ته نمڪين شيون ٺاهڻ چالو ٿا ڪيون پيا. ان جي لاء کڻنداسين اسان بوائل پٽاٽا. انهن کي چڱي طرح ميش ڪري مان ٽن حصن ۾ ورهايو آهي. ٽنهي ۾ وجهنداس لوڻ ۽ ڳاڙها مرچ. هڪ حصي ۾ مان وجهي رهي آهيان گرم مصالحو، ٿورو سو ڪارن، سائو مصالحو. ان مان اسان ڪٽليٽ ٺاهينداسين ته ان ۾ بريڊ وجهنداسين ٿوري سي ان کي مڪس ڪنداس. ٻئي مڪسچر جي لاء اسان ٺاهينداسين وڙا ته ان جي لاء هڪ تئي کڻنداس ان ۾ وجهنداسين اور جيرو، ڪري پتو، ساوا مرچ، ٿوري سي هيڊ، تيل وجهي ان کي گرم ڪري ان جو تڙڪو لڳائينداسين. ان کي مڪس ڪنداس، گڏ سائو مصالحو به وجهنداسين. اهو اسان جو وڙن جو مصالحو تيار ٿي ويو آهي. جيڪو ٽيون حصو بچو ان ۾ وجهندم مان گرم مصالحو، آمچور پائوڊر، سائو مصالحو، پيز، مڱيرا، ساوا مرچ، ٿورو سو بيسڻ. ان کي چڱي طرح مڪس ڪنداس اور اهو اسان جو سموسن جو مصالحو تيار ٿي ويو آهي. هي مان وڙن جي لاء بالز ٺاهيا آهن اور هي ڪٽليٽ جي لاء انهن کي فرائي ڪري وٺنداس ته ڪٽليٽ ته ڊائريڪٽ فرائي ٿينديون پر وڙن جي لاء اسان کي ٺاهڻو پوندو بيسڻ جو گول ته بيسڻ و پاڻي ان ۾ ٿورو سو سوڊا وجهي ڪري ۽ لوڻ وجهي اسان بيٽر ٺاهينداس اور ان مان وڙا ترينداس ساڳي ئي بيسڻ مان اسان ٿورا آلو جا پڪوڙا به ٺاهينداسين يا به هڪ اسان جي ڊش ايڊ ٿي ويندي. هاڻي جيڪو اسان نمڪين رکيو هوسين اٽو ميدو جنهن ۾ جيرو ملايو هوسين. ان کي ويلينداس اور ٻن حصن ۾ ورهائينداس ٿورو سو پاڻي لڳائي ڪري ڪون ٺاهي سموسو ٺاهينداسين. سموسي جو جيڪو اسان مڪسچر ٺاهيو هوسين اور سموسي جي شيپ ڏينداس. اور انهن سموسن کي اسان ترينداسين هاڻي. بلڪل ڌيري باهه تي ترڻو آهي جيئن اهو ڪرڪرو اور ڪرسپ به ٿئي. ساڳو ئي ميدو کڻنداس ان مان هڪ وڏو ڦلڪو ويلي ڪري ان جون لمبيون پٽيون ٺاهينداسين. لمبيون پٽيون ٺاهڻ کان پوء جيڪو ڪٽليٽ جو جيڪو اسان جو آلو آهي اهو کڻنداس ان کي رول ڪرڻو آهي اور ان مان اهي رولرس ٺاهينداسين. ان کي به فرائي ڪرڻو آهي بلڪل ڌيري باهه تي. ٿورو سو واپس هاڻي ميدو کڻنداس ان ۾ وجهنداسين ڪارا مرچ. ان مان اسان مٺريون ٺاهينداسين. توهان چاهيو ته ان ۾ ٿوري جاڻ به وجهي سگهندا آهيو. ان کي ويلينداس اور ڪوڪي ڪٽر سان ان کي شيپ ڏينداسين گول. اهي ڦنڊن نه ان جي لاء اسان فوڪ جو استعمال ڪري ان ۾ هولس ڪنداسين اور ڌيري باهه تي ان کي ترينداس. هاڻي ٺاهينداسين اسان ڪچوڙيون ته اسان هتي سموسن واري مڪسچر جو استعمال ڪيو آهي. ڏسو هڪ ئي مڪسچر مان ڪيتريون ئي شيون ٺهي سگهنديون آهن ته ساڳو ئي اسان سموسن جو مڪسچر يوز ڪري اسان ان مان ننڍيون ننڍيون ڪچوڙيون ٺاهينداس. مصالحو ڀري ڪري ان کي ويلينداسين اسان. اهي ڪچوڙيون تيار ٿي ويون. هاڻي ان کي اسان کي ڪرڻو آهي فرائي. بلڪل ڌيري باهه تي فرائي ڪنداس جيئن ڪرسپي ٺهن. اهي اسان جون نمڪين شيون تيار ٿي ويون آهن. سموسو، ڪچوڙي، مٺري، ڪٽليٽ، آلو جو پڪوڙو، بٽاٽا وڙا ۽ ان سان گڏ رول. چانور رکيا آهن مان هتي پوريون نارمل اٽو ڳوهي ڪري ان ۾ لوڻ وجهي پوريون ٺاهيون آهن اڊليء جي بيٽر مان مان هتي دوسو ٺاهيو آهي اور فلنگ ۾ مان بٽاٽا وڙا جو آلو وڌو آهي ڦلڪو رکيو آهي ان سان گڏ مان هتي رکيو آهي آلوء جو پراٺو اور پڪوان. سنڌي پڪوان. رس ملائي ڪيڪ به رکيو آهي مان ڇپن ڀوڳ ۾ اهو ڪيئن ٺاهجي ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي جنهن ۾ توهان کي رسگلو ڪيئن ٺاهجي رس ملائي ڪيئن ٺاهجي اور رس ملائي ڪيڪ ڪيئن ٺاهجي ان جي ريسيپي آهي ته ضرور چيڪ ڪجو ان کان پوء مان هتي رکيو آهي اڊلي فرائي اڊلي سانبر اور چٽني ته پهريون اڊلي کي ٺاهي ڪري ان کي ڊيمولڊ ڪنداسين هڪ ته اڊليون رکنداسين اسان ڇپن ڀوڳ ۾. ٻيو اڊليون ٿڌيون ٿي وينديون ته انهن کي ڪٽي ڪري اسان فرائي ڪنداسين ته هي فرائي اڊلي ٿي ويندي. ۽ ان سان گڏ اسان سانڀر ۽ چٽني گڏ رکي آهي. تيز باهه تي فرائي ڪنداسين ان کي. اڊليء جي بيٽر مان مان هتي دوسو ٺاهيو جيئن مان ٻڌايومانو ان ۾ فلنگ جيڪا آهي مان آلو وڙي جي وڌي آهي ته هي اسان جي ٿالهي هڪ تيار ٿي وئي آهي به. گڏ سانڀر ۽ چٽني رکي آهي. تريل اڊلي اور نارمل اڊلي. هاڻي ٺاهينداسين اسان ڀاڄيون. ته ڀاڄيون ۽ دال مان نارملي ٺاهي رکي آهي. ٽماٽا وجهي جيئن دال بوائل ڪبي آهي تيئن. اور ڀاڄين جي لاء اسان هڪ تئي کڻنداسين ان ۾ تيل، جيرو، ڪڙي پتو. ٿورا سا ساوا مرچ وجهجن ۽ ان ۾ پنج ڇهه ٽماٽا پيسي وڌا آهن سڪا مصالحا وجهنداسين ان ۾ هيڊ ڳاڙها مرچ ڌاڻا ۽ لوڻ ان کي چڱي طرح مڪس ڪري ٿورو سجائينداسين ان مان اڌ مصالحو الڳ ڪيو آهي مان ۽ جيڪو اڌ مصالحو بچندو ان ۾ مان وجهندس ڇولا ته ان کان پهريون ٿورو سو ناريل چورو وجهندم هڪ چمچو ۽ گڏ بوائل ڪيل ڇولا وجهندم ان کي چڱي طرح مڪس ڪري سجائينداسين اها اسانجي ڇولن جي هڪ ڀاڄي تيار ٿي وئي اور ٻيو مصالحو جيڪو مان اڌ الڳ ڪيو ان ۾ مان وجهندم آلو اور مٽر مٽر آلو جي ڀاڄي ٺاهيندم ان مان ته هن کي چڱي طرح مڪس ڪري سجائينداسين ٿورو سو پاڻي وجهي ڪري ۽ پڪائينداسين ته هي اسان جي ڀاڄي ٻي تيار ٿي وئي هڪ تئي کڻنداسين ان ۾ وجهنداسين تيل اور سوجي وجهي ڪري سوجي جو سيرو ٺاهينداسين سوجي جو سيرو ڪيئن ٺاهجي ان جي به لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي ٿي مانو ضرور چيڪ ڪجو. سوجيء کي ڀڃي ڪري ان ۾ ننڍا ڦوٽا وجهنداس. ان کان پوء پاڻي وجهنداس ان ۾، ڪلر وجهنداس ان ۾ ٿورو، چڱي طرح مڪس ڪري پهريون سجائينداس وري کنڊ وجهي وري سجائينداسين ان کي. اهو اسان جو سوجي جو سيرو تيار ٿي ويو آهي. ان ۾ ٿورو سو مٿان ڊرائي فروٽ وجهنداسين. ته هتي مان آلو مٽر جي ڀاڄي، ڇولن جي ڀاڄي اور سيرو رکيو آهي. گڏ ان سان مان هڪ دال به ٺاهي آهي. هتي مان چپس تري آهي ان سان گڏ تريل پٽاٽا اور تريل ڀينڊيون رکيون آهن. ڇپن ڀوڳ ۾ هاڻي رکيو آهي اسان ڏهي. ملڪ روز، لسي، ڏڌ يعني ڇاڇ، ڏهي بوندي ۽ گڏ رکيو آهي مکڻ، مکڻ ۾ ٿوري سي کنڊ وڌي آهي. مٺي شيء ۾ اسان هڪ ٻي به شيء ايڊ ڪنداسين جنهن کي چئبو آهي جليبي ته هاڻي جليبي ٺاهڻ لاء اسان ميدو کڻنداسين ان ۾ وجهنداسين ڏهي بيڪنگ پائوڊر ڪلر وجهنداسين ان ۾ ٿورو سو اورينج ڪلر پاڻي وجهي ڪري بيٽر ٺاهينداسين بيٽر جيڪو آهي ٿڪ هئڻ کپي. چڱي طرح مڪس ڪري ڏسو اهو بيٽر جيڪو آهي ڊارڪ هئڻ کپي ان کي اسان پائپنگ بيگ ۾ يا ڪنهن به کير جي پوليٿين جيئن ٿي ان ۾ ڀري ڪري اسان جليبي جي شيپ ڏينداس. اهڙي نموني جليبيون ٺاهينداس. جليبي ٺهڻ کان پوء ان کي هڪ تار جي چاشني ۾ وجهڻو آهي. جيڪا اسان پهريون چاشني ٺاهي هئي سين ان جو ئي استعمال ڪنداسين جنهن ۾ اسان پراڳڙي اور کاجا وڌا هئاسين. ته جيئن اهي جليبيون فرائي ٿي وينديون ته ان کي چاشني ۾ وجهنداس. چاشني گرم هئڻ کپي. ڪجهه سيڪنڊ جليبي جيڪا آهي چاشني ۾ رکي ان کي پوء ڪڍنداس اسان. چڱي طرح ڊپ ڪنداس پهريون چاشني ابزارب ٿي ويندي ته جليبي اسان ڪڍي وٺنداس. جليبي جو جيڪو بيٽر بچندو ان مان اسان ٺاهينداسين ٿوري سي بوندي. بونديء ۾ بيسڻ پوندو آهي پر هتي اسان ميدي جي بوندي ٺاهي رهيا آهيون ته ٿورو سو بيٽر کڻنداس. اهي پرفيڪٽ نه آهن پر هڪ هي مان ايڊ ڪرڻ جي لاء ان مان بوندي ٺاهي آهي. توهان چاهيو ته بيسڻ مان به ٺاهي سگهندا آهيو. هتي جليبي ڪڍي وٺنداس. ڏسو چاشني چڱي طرح ابزارب ٿي وئي آهي. بوندي کي به ٺاهي ڪري چڱي طرح ڪرسپ ٿي وڃي ته ان کي ڪڍي ڪري چاشني ۾ وجهنداسين. ته ائين مٺاين ۾ اسان جي بوندي اور جليبي به ايڊ ٿي وئي. ڪجهه سيڪنڊ رکنداس ان کان پوء ان کي ڪڍي وٺنداسين اسان. ته اسان جي مٺاين ۾ هاڻي اسان جليبي به ايڊ ڪئي آ. ان سان گڏ مان هتي رکيو آ مربو. پراڳڙي، رس ملائي ۽ هڪ سان ٻيو هن ۾ ايڊ ڪنداسين هاڻي پان. ته پهريون پان جو پتو کڻنداسين ان کي ڌوئي ڪري ان جي مٿان رکنداسين گلقند، گلاب جا گل، ان کي فولڊ ڪنداسين. توهان چاهيو ته ان ۾ سونف به وجهي سگهندا آهيو پر جيڪو گلقند آهي ان ۾ سونف وغيره سڀ پيل آهي. ته مان هتي ان جي ڪري گلقند ۽ صرف گلاب جون پتيون وڌيون آهن. ان کي چڱي طرح فولڊ ڪنداس. فولڊ ڪرڻ کان پوء ان جي مٿان رکنداس هڪڙو لونگ. اهو اسان جو پان به تيار ٿي ويو آهي. ڇپن ڀوڳ جي هڪ ٿالهي ۾ مان هتي رکيو آهي چاڪليٽ اهي گهر جا ٺهيل چاڪليٽ آهن اگر توهان کي اسڪپ ڪرڻو هجي ته توهان چاڪليٽ اسڪپ ڪري سگهو ٿا پيا ان سان گڏ ڊرائي فروٽ ۾ ڪاجو بادام ڪشمش اکروٽ ڪتل ۽ آولا رکيا آهن مان ان سان گڏ بوندي اور فروٽ رکيو آهي. اهو اسان جو ڇپن ڀوڳ تيار آهي. گهر جو ٺهيل ڇپن ڀوڳ مٺو نمڪين سڀ شيون اسان گهر ۾ پنهنجي هٿ سان ڀڳوان جي لاءِ ٺاهيون آهن. مون کي خوشي ٿي ٿئي ڏاڍي ته اهو ڇپن ڀوڳ مان گهٽ سمي ۾ پنهنجي گهر ۾ پاڻ پنهنجي هٿن سان ٺاهيو آهي ته توهان مون کي ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اهو ويڊيو ڪيئن لڳو هن ويڊيو لاء مان جام محنت ڪئي آهي ته ضرور ڪمينٽ ڪجو ۽ ٻڌائجو اهو ويڊيو ڪيئن لڳو. اگر توهان منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائب ڪجو. اگر آپ کو ميري ويڊيو پسند آئي هو تو اسي لائيڪ ڪرين ميري چينل کو سبسڪرائب ڪرين انسٽاگرام پي ضرور فالو ڪرين اور ميري ويڊيو کو زياده سي زياده شيئر ڪرين اور ميرا ويڊيو ديکني ڪي لئي thank you.